ولذلك هيو قرقة ليدا كولم ويلسون باو عليه isagoo sifeynaya magaalada la yiraahdo New York ayuu yiri waa qataa jamiil li hala min at-ta'asub wa dabal quruh badan oo xaalo hooga qarinaya bulay waa meel lagu baabay bulay laakiin facebook quruhistay wajiyada dadka iyo lacagta iyo daaraha iyo dabaqyada iyo boorsada dunida ugu qaalisan iyo wall street iyo waxa kan marka aad aragto waxa islaaday halka baad dunida kala haysa laakiin wuxuu leeyahay dadka iyo sidee u nool yihiin iyo waxa rumaysan yihiin iyo itmiinaankooda iyo mu'taqadkooda marka aad eegto waa very low aad buu hooseeya markaas wuxuu ku tilmaamayaa waa qitaa jamiil buu waa dabool qurux badan oo laakiin wuxuu ku daboolay xaalad min at-ta'asa xaalad kadeeda ilaa ibaa quraanka qaar buu wuxuu ku tilmaamayaa falaa tu'jibka amwaaluhum ولا أولادهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا وتزق أنفسهم وهم كافرون هل يا ابن حولها يعرضت يا هستان إلهي ما بدورين قوة عذاب حولها يعرضت قوة عذابية واحد كقرن كرطة هزاتك اقتصادي يمكن يدوني ذا كدعين بغالا بربردي وأوينا يدوني ذا صومري مثلا 2008 ده غالب بربر بدري ده كان حي انه ده مال رد قلبيت كان قوي انا نغ ودا هدا انه هو كورمي ان ده غالب بربر في دوري ده كان حي يا مشاكل كو ابو ري وها حق اذا كبا دحين با كو له وحق انه رسول محمد عين امريكا اونلي اي انت سكن او بنك عين كو يري بس انا انه بنك كعبه ملهي مركو هو bangiba ku hoolay saabo wakiin nefadiyadu ugu jirro walina way ibinna waxba haba yaraato naga khasaareeyna dunida kama jiraa waxa dadan dagaal burburkaasi markuu ku dhacay mujtamaa dadkii waxay istay in badan oo kamidi inna way waarat inna way istish yani hazadi dacdimati load kaysan kari waayay badka dadna way isla hadleen oo way istileen dadka badna way yeeriyoodeen dhan labaad arkeen in yurub afartii qof ee meel marayaba qof baa isticmaala muhadaat xisaayadkoodu wuxuu sheegayaa afar qof kasto yurubiyana mid ka mid ah inuu isticmaalo maxay dawooyinka kan خاطرته يا قراءه نفتح حصيليا ان لدك يقفك هل قدك الدين تها يستمعون قوه المام عجبا لامر المؤمن ان امره كله له خير قف المؤمن كان كي سياب بولي هي النبي عليه الصلاه والسلام ار كي صار بخير بوي او واي اتكلنا انت ما حسبتنا بولي وليس ذلك لاحد الا للمؤمن إن أصابته السراء شكر فكان خيرا له وإن أصابته الضراء صبر فكان خيرا له هذا النمع هشنا ما كبر ما قوقع إلى هبو ما هدنا قا هدين لي بهلا شنا وصبرا أذكرتي مرايك إن كي سومالي يوم كنت بتكرد عليه تبي قايبا إسلامي marka la weydiiyo maxaa ku islaamtay waxa ugu weyn ay sheegaan waa maxay dad baabay oo kadeed ku dhacay oo dhaqaale burbur oo dawlad haysan oo istilaya oo nafta haysata haddana qosliyaan oo arbay bay tahay yani iyagu qosalka si cajiib la dadkani qosalba ka soo baxma ahayn bay leeyihiin there's something marka qofkani waxaan u waayay oo dhan ku ilaalay soo nabad haysan oo dawlad haysan oo war xuna haysan oo waxba haysan ayaanu haddana murugiyo warwar ka muuqan bay leeyihiin marka wax la haysta waxaan dadku haysan inuu haysta weeyaan Soomaaliya waxaan rajaynayaa wixii ka dhacay haduu wadan iyadoo inaga ba dacfi iimaan iyo sababay waxaan inaga dhaco haddana inta iimaankeenu ku baaqay ahay ayaa waxay sababtay inaynu dad jiro oo wali nool noqono inaga waxba haysan dawladda iyo dad iyo cuntoona iyo dad jirin haddana dad jira inaynu noqono caqaydeenu kumaysanayba sababa bacda Allah subhanahu wa ta'ala
إنه إله رميسنتي وآخر رميسنتي وقدرك رميسنتي وعرفت أبينا دوائي إنه رميسنتي وحاسك أن يأينا بمطمئن نقطة ولو أنه رشل قيابه قيب تهذا النقالية نبضين بين كديت كاهستا وحاولك ورمي دكتور رشدي فكار نيلا إرادة وقير يضي الله وحرستا رشدي فكتار وأنين علماء المسلمين تكاميدا علماء الفلسفة والأدب في العالم الغربي نكاميدها جامعات غير قلبين زويزرلاندي وفرانسيسكا جامعات هو وين بلا وضع مفسر كاهن كيري وأنا قراء عام الله يقارنا إن بغلي يكون من بوكا بدن بولي وقاركون موصوعاتي نساكر بيلي خبيرك وقب الله أنا قري وحنا يقارنين الفلسفة الوضعية أفرفول يموع بسطي فيلوسفي وأنا ما يرغل قلبين ورقي كدب بيان كاميدا أهنا كوي أصو شرحين نوبل بريس كيما سيو أي وحولي بوك ينقر رسالة كوبرة ونين وريي ورئيس كقاضي رسالة سواح الله هذا نهاية العمالقة أو عمالقة النهاية وحوكو الرمية فلسفية دي وجود دنبايا يوروبا وواوينا لكن مركا كان سواء خبير فلسفة فلسفة كو تخصصي مركا كما ورمية فلسفة دودو وحوكو الرمية أن رشو دو سليكو قبا قبو دي اسكو داينا رسالة دا غالسان وحوكو الرمية أن رشو دو سليكو قبا قبو دي ميدس دلاح ميدس الصمائية midin taaso gordil isku dayo ishe iska soo riday toobka xabad sigaar muftay halka uu ka soo go'do wali uu noolaado kaaso hadana ku cili marka waxa ka warbaya badhinay waashe badhnay stile badhnay sasumeeyo noocaasina uu nintan joodi badnay laakiin baab kale inoo gamo warbamo ee waxa la inoo warama falsafada dunida ku soo kordhiyay yani falsafad iyo ragga marka laga waramayo نولشيو ذا غاركا هو يرتا انت دوغان كتا هذا هو موقف باحث هو حبارا يا حبيب لكن واحد غيابا إلا غاقا ورمو إن دوني دا أقول تسوكر بيايا ما وحي ودودا كسمي ونوحو كور رمي قصة عجيبة فلسفكي فلسفة الوجودية existentialist بيالينا فلسفة الوجودية فلسفكي قوينا وقت النووي ويان ما هو وقت هوري وقس كان مركو هيستي فرانسيسكا مدحوينا وها هي ما له سوق قال يقول لي سي سلانتي سي فرح صب وارك كوب كغسي سلانتي فرح صب وارك كوب كغسي دابا تنا بوريس كو وعي وحيري وحيد الله هذا فلسفر هبل وحد لي حاسكيكي قال يا شقدي نغصبه والله يا بوريس كي لا شرك يوسف هي على الله الله وحل لي في الصفر يا بالبر الله صاد عين ماشي بي ما دين ورنتي سلانتي ديغا كشم يوا كو سجين واتشو لا بدي داس كنت لي بولي اذن كو ان شغل دي نقصد والله سويدي ما معي سوى حجنا شغوا فلسفه الوجوديه فلسفه الوجوديه وحب ما يسنتاي نولش اني عبثتي نولش ودل دل كل ما ود ما نسى واخا دبيانه ما جيران مركا واخا في عم بيداه دغال اد غرني سي غب غبدي سي لما غلو هذا ده دغال بس لكن ادكت اني لو بيلو لو سو تشيني ده ابو قيم قال سما دغال اخت هي مولاي غب غبدي سي لما غلو فلسفة محيو له شيء يا مرحبا وحولي إنه لشي قبقة دبوة عيالي فقال أنا سوى أدو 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 وانتهى الأمر ملا وحف في عمبو يولي مركبا ما نقر وفرح بضان تين دينا تبحبه السلام توفرح سنو مانا بقوة حسين يولي دي كل وين بمانا ما أنت أبلغتي ملا ما أنت أكاتك وفلسف هذا أنا وحروف كريا ما انتم بابي في الحد وقول له ذاهي ما انتهى بحضة إلا إنه قطي كيس كيس بيدا داري إنه بدح وينا جارة كيس كار كيس كار وارد ما لنويد ولد طيب وضيقي برلمان
يورب اسكو دركي دي ستوركي لو دجيني وانا وكي مامولا يمري ما لو يدو جيري الا يا بايرا دانو بيسكا دي هادو عار على فرنسا ان تعتقل عقلها عيب بيت هاي فرنسا ما انت انو عقل جيدي حده هل لقيا مسيحات عقل جا يا لا هندق حمصني ما ده حكيت جدا والملها هل لقيا هلا بار ما ها فرنسا ني عقل جيدي حده وعيب سببته ابو حميد ان ودي لانت مركي دعدو قف نولش عرف بواركيا ان انا قيمه رهيب بواركيا وحي تهي بان جيرين نحرسك كغورته واي بوغ نحرسنا يا وكل كل بوت والله اذا دائم قبس كدبو الهنا وحلي سبحانه وتعالى والذين كذبوا باياتنا صم وبكم في الظلمات من يشاء الله ان يضل من يشاء الله يضلله ومن يشاء يجعله على صراط مستقيم كو اله ايات كسبني صم بكم بيني انده هي دغاب ولا انده هي دغوا وحو وين محي وحبر شكل ضل بابا بابا شو مين سكي وحبر شدا دوايس سياد دنيا ولا كونتاكت غير لهي ايا لوميسا ilaahay wuxuu ku tilmaamay kuwa beeniyay inay yihiin kuwa labadaba beelay oo madaw soconaya ilaahay cidu darawalumiya wama yashaa yaj'alhu ala siratin mustaqim ayat kale ilaahay wuxuu ku tilmaamay aw ka dhulumat fi bahri lujjay yaghshahu mawjun min fawqihi mawjun min fawqihi sahab dhulumatun ba'daha fawqa ba'd idha akhraja yadahu lam yakad yaraha ومن لم يجعل الله له نورا فما له من نور حلمني باي لهيت المامية سيدي مقديو بد قنتين كتيرا وموجك لك سغيو وراكا كور رمي لكن 20 سن شريبا لعقاد بد حسين موجده كتيرا موجده وحلوها يستقوان حق السلام مرايا اي سورش كو غادرين جيران موجوده هوست مري الهي وبلاي وحا لميده دي بدنا افتينكم مركو سو دحو هدي او جيرو ضروري اوسيس بين وطا افكا كاله بدن كركي لان موجوده هان ككعيا ريفلكشن باي سميانو افكي هدان بد باي عينيا افكا انت سو حدا وي فلنكت كسي باي وكلا بحان تودمدا مدبا ميل بو كو حدا meel ma ka gaadho hadii naba kugu dhaco dhigaaga maalka kartid waa yaasan kugu ma jiro asaa kugu ma hadhay ma jiray marka si socda around 200 meter meel hasna rajinaya marka gaadho all light oo dhameen oo dhamaanay isbaana waxba ka arkin ilahay wuxuu ku tilmaamay kuwan mugdigay ku jiraan inuu la mid yahay bal daruru joogto oo mawjadi kacsantay oo bad gunteen oo mawjad kale kacsan tahay hoosteeda kuwa ku jira hadduu farta soo saaraba ilaahay inay uma dhawaanayo inuu arko yani ilaahay wuxuu suuraynayaa suura aad u cajiib oo tilmaamaysa meesha mugdigeedu xadku gaarsiisan yahay iyo basis min al-amal inaanu ka jirin wax if uu noqon karo wax lagu arki karo inaanu ka jirin waman lam yaj'al ilaahu nuuran fama lahu min nuur ba ilaahi عديان الى هي النور سينني اف سيني اف ما يسطر نلش الراحه والطمانينه القلب نلش الراحه وين ورور كقهر وين ماشى بسعطات قرنش ماشى بسعطين قرنش وين ماشى كتم قرنش قفق مؤمن كاي وحيد هذا الفلسفه كلها فلسفه بني ادم ودي ودي ولي لحق سيئ كلها سؤالها بيد هذا طبيعي معروف يلا يقارني جواب رادنيسا هو ما هي البحث عن الحقيقه بيد واي حقيقه من اين انا حقان كاين حقان بالصعبه ما هل كان كقبنيا وابن ادم كسؤال نلش شكو صعب سنه يسوينينيو سؤالها سي اور ساينس كما جوابه ساينس كانه ماتيريال وانت بنقول عليه كما جوابه علماء الفلسفة بس كل دايرة بحثيان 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 ولا جواب لها وإن هي عند رمسة ما شفته وأنا اللي هنا كيرا يحين إنه يروش هذا وحسب إيش وجوبته
حقاسا كتمادين حقاسا كسعطا واندين صوصارا يدمان دين حسابيا جنية نار من دار دين قيني تساك انتين إن سؤالها كري قلبك كدقا. ولذلك إنك مرك إنه أسره ذو قفك الإسلام أو شرح وحلقيا ما أنا دين بطن شرح ذو إسلام هي محاسن تيسي ونادي سعيا نبتلا لكن مرك أدلك قرآن تودك عد عدد دين لأن تقول على يبيد السلامات لهم حقك إسلام وحاول بدنا إشياءنا يا وراحة نفسي إنه هلي ما أدقى يقول يا قلبي جاي حسي لي بلا يدي سارين بيجي قرتي بولي مرك وحك لا ينوع على غير ما ينفتر هذا قف كسرق كجعل سيو حضارة ولا حاجة بيا البحر نما نو تكنولوجيا إنه نفهم مرينا وحشرها لكن سبب وحن نفتي سكتيرين ودرين كيسوس بدل أباه وحوينا والربع واركيا إلهنا وحليه سبحانه وتعالى فمن يريد الله أن يهديه نك إلهي دورين هنونيو يشرح صدره لا ابتساء إلهي وبلانية يشرح صدره للإسلام ومن يريد أن يضله قفك الرب الرب إن اللميه يجعل صدره ضيقا كأنما ضيقا حرجا كأنما يصعد في السماء مثال خلق الإلهي حين يوفيس قفك أن ربنا نحن النبى إلهي للا ابتساء سلام نمضه بلارة وفهمة كبادل نمضه كسوغاننا لابتا عيديونتا وشق النقطة حرج هو أمر جميل وحمر وهاي النقطة تصالح إلهي بحكم بحيل وحل لم يسدي مثل عرق كوريا هم في الدنيا دوقات هم في عرو بحصة ما يستطيع إن عرق الله ضعه كلما كرلس يسعد بين يرات بحي أكسجين بخاطر توحي نوشة عند هذي كاي يراته وإن تان كرونه ينضط يقول لا يي إن نفتك كود يسدي نفت هذي كود يفتن الدلاب تكو عرو اليوم يسأ ودين راجسة ونفق غفي لما نضح يسنن إلهي وحليه كان دين لانتا قصغني وحلم إذي سيدكي عرق كوري كانما يصعد في السماء سي لابتي سوحي لليوم يسو أي مركا دمت شكو النقونسي حرجو النقونسي آني عديني قو دريبس آيات كلا إلهي وحليه ومن يشرك بالله ننك إلهي وشريك يلا فكأنما خر من السماء نن عرق كسود عيقلو لمدي عندك هذا كسر نعبه، ده هو ده يغرفتيش كأكو وضعه، no control، هذا اسمه ما مشي، تصبح عايزين قبل على يسوع، أو كنترول. باي باي منك، وحكوك اللي فين ويستلوامه. وحين أن ذا يختون حيث الشريعة تبنجر إلا سقالية تبنجر غير دودة صدح ذا وحا يقول انتان وحكم إذا يستلك وحين أن ذا يختاسي دلك لمشه دودة وقبة داري وصدح شيء شل قاري إيه يستل إيه ما يكون المامان حوادث الإجراب أمسك جان مسكين يرير إسخارتين يا يوم وصدح الصباب هذا وتر هذا بدل لا دائر تود الله يسا سويدين تو حلا مرة ما سوحي لي أركتي أنك سهر جدا نوبل برايس كذا مرة وديدي دي إنه غلطة جون بول سارتر وفلسفة الوجودية وقول الله يقدم بيان أي وحلية منك وجود قابله يعني الفلسفة الوجودية عدة أمسا نبقى ذو أدق بيكوتا هاي مرها طوخ قفكو قالوا قفكو هدو دين بيلو كنترول قالوا كنترول هذا كواد اللي مرة كو أخلاقك وهر رأي كو أخلاقك با وهر رأي فلما يجمد عرق كسر دعي أو شبره بوبيان أما هو ذو سدته مال درك وترتيب على لي سبحانه وتعالى يا لحبة دوني دادتك وسع إنسان أسعد الناس في الحياة وأنبياء صالحين الأنبياء والصالحون ودقي هلايا لأمن النفس
والطمأنينة القلبية هنا إلا بهان حصلان ما نهان دقان نرش فهمان الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بالظلم أولئك لهم الأمن وهم مهتدون بإلهي هو إيمانك لقيها لي يعني إيمانك وذا كل شرك يظلم يقول قرار خلي قواسا نبدل يوسق ناطي هانو صنع من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة قواسا نولول في عنا وليسيننا الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ذاق طعم الإيمان من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا قرآن وحكوا عبد وسب البلاد وقطع الله قفك الدين دب أفهم إنه قف السلون قريو دجن إنه قف أمن نفسي أمن نفسي قف هلاي إنه نقريو وحي لهي كنت المام يا من نبي شري عليه الصلاة والسلام إيمان كان معان في سينه هلاي قفك الله رب إني موبرة دوني إلى إلهي ما مرقع أنت سكت شفته إسلام إني من الدين قاطي نبي محمد نقايت كان يكتي عليه الصلاة والسلام سيدي دابا بني ادم وقلبه كتير قديمك عاد عاد كل المتاوى اصارت قرانين واحد وتاني اما عقاب المتاوى قال صحارى وكنت ديجري مرس شن دقيقه ما كانت تاريخ ونفتح وخلصت سوى دالس هذه سال ويلا هذا ما شاك الشقي سعد بركون دولار بعد بدت الأنام وبكاء من يلك يوم بدر يميس ويكون كدولار مكوف مقطع يعني بناء آدمك درينك ويا وح معان كان له قدر كان له وصاد وحق يمين يسوع إما ها أقول تشكو بدر يميو تشكو حبدنا بدر يميو ودي بوات كيسن كرا هداي مسكح الترجمة في عم حنس هداي شيء كان مسكح ذات يدرك هذا الترجمة ونكسر هيك بحنايا. ما دام لو يريد تبغى فنود دولار بعده وساعدت كه ليس. ترجمة ذا مسكح تكون بحني سوا حيتها. وارد كيسن بالله كارد يبي مردوا بدارا ساي. سعيك ما. نلاش قف كبناية دم كورد من وساطة. جنة هي واحد مركو كف فكرية وحي له كتاب كو وقت المامي. دوني ده واحد قصة مرونا وحوارك. هنا يتهي بينت وحن قيمة بدن الله وحوات كيسك روح حملي كرو ولذلك النبي هو حكوت المامية دقة كي أول بنا آخر الجنة ما كمر لجليا لنا ورولي قاعد نبارك تي هبش يكبره ورولي قاعد نبارك يعني هل مر كل لابا في أنو قصور نعم استينا ما كان نار تلا نبيو هل كان مر كل لابا ولا ورولي قيبا لنا ما مارك إلهي وقفك حدنا دار رضا النفس كيرا سيد ردد بإلهي النبي محمد مكين ابتكوا بضطي ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فصبح بحمد ربك وكن من الساجدين بإلهي وأغنى الدكة أن يوحي ابكوا قيستين يسائل لا ابتكوا عبيليتي من ربك الله ابتعضين فرنته تصبح سوى إلهي تكبالي ومن يتقي الله يجعل له مخرجا إذا وحي لنا حتى تخبطوا إن الدين قيمة يسوه حاجة كلنا إيه بل كوي الدين لا تقول عضي وحاك صورنا قلبتك مثلا نباتوين كوبوه وانو حكم دو حيدا دان تشالد اللي كوانس جنوح الأطفال دالي يرى مجرمين نبطي ودالي يرى وداء دقاموك ويكيري وانا قانس وحد له كووكا قصينا إياه سلامك قامونا قبن ماي الحي يتوجر والشري يتوجر والتدب يتوجر قالوا بودوا دبقة سديد يتوبر الناس طابقوا خبرنا يا دنك الوان الجان والضربات والدراجيست وحبو الدليا وحبو البوبيا وحبو الدعيا مجتمعاتك وحي هستين ونبو خلافيا قالوا كودوا نبو بابي من حيان سيئي وغهرتها ولذلك
markii dhalinyarada ay ku badatay khawaa qalbiga jaamacadka dunida ugu caansan jaamacad ka mid ah wadankan la yidhaahdo Germany, jaamacadda la yidhaahdo Heidelberg University waa Baden Futtenberg, gobolka la yidhaahdo jaamacadda ugu weyn, waa jaamacadka dunida cariiq ee magaca leh, bale waa jaamacadda ugu badan ee kasoo baxa bay dhahdaan maamuladii dalka Jarmal dadkii maamuli jireen. Heidelberg University ayaa waxay yidhaahdeen dhalintii 17-19 jir u dhexaysay ee jaamacadda sanadkii ula soo gelaysay waa kadeeday bay dhahdeen, dhib bay dareemayaan. Marka waxaynu u baahannay bay professorada yidhaahdeen jaamacadda inuu kordhiyo maadad la yidhaahdo maadatu sacaada, koorsi lagu daro ah koorska sacaadada la yidhaahdo. Gobolka khubaradiisi 18 ka mida baa loo saaray inay dejiyaan maadad dhallinyarada loo dhigo oo u sharxaysa bal sacaadada iyo sida loo gaari karo. waxa ay sharxayaan waa maado saddex marxaladood oo kala dambaysa qofka la marinayo. haddaad contentiskeeda akhrida waxa laga yaabaa aduu inaad qosli lahayd waxa laysu dhigay iyo wuxuu yahay iyo waxa activityga la samaynaya wuxuu yahay. laakiin waxaan uga dallayay waqtigoo cidhiidhiya daraaddeed waxa ay danaynayeen waxay ahayd in dadku sacaado helo. macnaheedu waxa weeyaan dhallinyaro 19-18 jir laga laayay farxad iyo sacaado. dabeetana waxaa loo baadin doonayaa koors cilmiyeed jaamacaddu ay dhigto oo ardaygu qaato oo la yidhaahdo sacaadada hala baro. nabiguna wuxuu leeyay qad aflax man aslam waruziqa kafaafa waqanacahu allahu bima ata, waxa libaano guulaystay qofka islaama ee ilaahay kafaaf wax ku filana ku arsaaqay oo ku qancay inta la siiyey. maanta who United Nations ka walaa tisa caafimaadku waxay tilmaamaysaa in every 40 second in qof bini aadam isdilo, in every 40 second in qof bini aadam isagu isdilo. waxay leeyihiin 400 million oo dadka ka mid ah ayaa idraabaad nafsiya casabiya qaba, psychological disorder iyo xanuuna qaba. waxay tilmaamayaan haddana isdilku caalam islaami buu ugu yar yahay marka loo eego dunida inta kale. waa cajiib, dunidaynu maanta ku nool ee caalam islaami baa ugu problem badan. dagaalada dhulkay ka jiraan waa dunida muslimka, faqrigu dhulka jiro, dowladaha mustabiinta ee dictatorshipka dadka laayo ee xidhe ee burburiya waa meesha ka jiro, dadkan xorriyad haysani waa meesha ka jira, systemska caalam islaami ka jira waa damas corruption buu ka mid yahay, waa balaayooyin sida u taagan. dee intaa waxaa u dheerna maanta dagaaladan iyo dhibahan kale kasii jira, waxaasoo mashaakil iyadoo ay taagan tahay la leeyahay haddana waa wixii sabab ilahay in isdilku noqdo maximum. haddii si caadiya loo xisaabiyo waxay idin la yidhaahdo inta muslimku dogo ayaana dunida ugu dhimasho badan in la yidhaahdaaba ahayd sida loo jigaayo. haddana waxaa la leeyahay kuwaasa ugu isdilyar waay sababtu waa maxay? dadkii faqrigu hayay ee political instability-gu hayay ee dowladaha dictatorkii haysteen ee dagaaladu ka jireen inay iyagu haddana noqdaan kuwa ugu isdilka yar leh marka loo qiimeeyo la barbar dhigo kuwa kale. sababtu waxa weeyaan waxay rumaysan yihiin, sabab kale ma jirto. maanta yurub iyo dunida waxaa la isku dayaya dadka in la madadaaliyo, dadka in nolosha la ilowsiiyo. bini aadamka bay yidhaahdaan xadaaradda maanta joogta laba siyood, mid un waa in nolosha lagu ilowsiiyaa, dhan waa in dragga lagu fasaxo oo dee yurub iyo north america iyo dhulkaasi dowladaha iyo dadku waxay isku waafaqeen toddobaadkii dadkoo dhan dalkoo dhan laba habeen inuu waalaado in yarina wadanka ilaaliso shan maalmoodna in lama yarqabay la isu waafaqay. wadanku shan maalmood waa miyarqab iyo shaqatag, laba maalmood waa waali iyo matag iyo madax wareer. wasiirkii laga dambeeyay unbaad arkaysaa uno waana mamnuuc inaad gaadha kaxaysaa adiga darawalkaagii wixii dhibana waa cabaysaa, waxaad ku qasbantahay markaa inaad tagaa sida raacdo, waa iska aamino tagaa sida waa la raaca. wasiir iyo madaxweyne iyo karoo isku kaajiyo meel yaalunbaad arkay, amaad khaansanoo
تاكسي كوما تاغي او تاكسي لو لي اي كما بيخ خرشي ما تاغبي ومدحني ودك ما مولس دينك ودا نولاد انغو مير قبل و غري ويني بي يي وخي غرتي بل لبد اهلنا ان لسكو ودا والادو ان يرينا ودك الىاليسو او ما مخيو حراسه ودك قعدت كو هيسو انت سيبي كان و عبابي انت كلنا اني والدو دايستو مركا ودنادا يرم ماضا صدح وحمد أمبار لن يرلوها تنفيس كاسيا ويقي لبعشا نفت لغا سيدايا مكو صوك كرابا نفت لغا سيدايا وشان تقالنا الدوات حمالي سيلا لبضع شوك والدوا العقب الشوكتاي ويراد العقب كنتاي صخرة داي الدروغة داي وحين العقب أما ما هي ملاهيدة هدا تكبحضو إن عيار الوغو مشغولية أما ما هي موسيك كدلين يردو سيد الله تنفيسي أما ددك نفت اللوغة سيدة يا بلوك كلمان تيورو وددك إن عيار بك آخر بلورت هذا بيسي دقنا هان أخلاق ضحمان وقوة لهدي إله لوايا وحولي بوا مضاح بلشا هان لما كنترولي كرولا ما معمولي كرولا ضدك هدي حريدة لقسيدة حريدة الديميد هدي كبحان لما كنترولي كرولا ساو قد حلاني تتكينا قويها كاي وين الدين تمهمت قارا يدين يالتا وين تدك هركع نقطة سيدتك الدين تودي سلام نمدو دي آخرة دو دلوغو هايو وحا قدم بايا كرنا شارا وفساد واقع للبيت صورنا نميسو صورك تولا نولاتي ما هعيد تي في كداوتي اما الشقير كسوق وطي لو حن كو رميا قفل نغمر نولش لا وداغي نولش وحده وداغي ساعه وكان ارضي لنا قطو لا شقيشو ددكو waxay cunayaan waxay ka fakarayaan waxay ku sheekaysanayaan sidii dunida u arkaan sidii wuxuu arkaan marka aad arag waxan tv-yada laga sheegaya waa protocol waa system censorship soo maray protocol laakiin bulshada waaqiceeda marka tagto wax kala adarkaysa taa macnaheedu ma aha inay wada baabado yurub im ka dhimanayso ma technology iyo xog walaal ku noolato adiga kugu gubaysatana wali way haysataa oo dhuxbu xuda ku tagi mayso laakiin waxa ka warramaya dadnimadii inay sii liidato dunida inta kalena inta dabada ku martaan hadday god ku dhacaan dunidu ma kula dhacaysa hadaan iyaga iyo dadka kale laga bedaan sallallahu alayhi wa sallam walhamdulillahi rabbil alamin